ڪير آ؟ در کليل ٿي خودو. مان آهيان فضيلت بيگم. تون ڪير؟ مان توهان جو جيڪي ڀت ڀت سان گڏيل آ. ها کليل آ در. السلام عليڪم. وعليڪم سلام هيڏي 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 وات ۾ ويو آ هليا پري ٿي ويو هنن جي اچڻ جو ٽيم آ. نه مان اصل ۾ آيم هتان گذران پيو دروازو کليل هيو توهان جي در جو گهر جو. ها. مان چيو الائي دروازو الائي ڇو کليل آ نه اندرون بند آ نه ٻاهرون بند آ هونء ته وسايو ٻاهران تالو ڏئي ويندو آ نه تان. اڳي ڏيندو هو تالو هاڻي سمجهي ويو آ سڌري ويو آ ڪجهه ڀڙڪائيندو اٿس خودو. خودو اهو جيڪو ڀاء اٿس جنهن جون ابتيون مڇون آهن. ها ها خودو. اهو ڀلا ابتيون مڇون هن جون ڇو آهن؟ ڄائي ڄم کان اهڙو سوٽ ئي ابتو هوس. اڇا. ها. مان چيو الائي ڇا ائين پيڊسٽل فين ۾ منهن اچي ويو اٿس ائين مون کي ٿي ويو مڇون. ائين گذران پيو ته مان چيو چڪر هڻندو وڃان هيڏانهن توهان جي گهرون. مڙئي ٿورو ائين چڪر چاڙهي ضروري آ. ڇا جي لاء چڪر؟ توکي گهرائي ۾ ڇا ڪرائيندين مان کي بيس ٿو وڃ هاڻي خدوء جي اچڻ جو ٽيم آ. اڇا خدو ويو ڪاڏي آ؟ ڪم تي ويو آ. ڪم به ڪندو آ ڇا؟ مان ته ٻڌو آهي جواري آ وڏو جوا اها کيڏندو آ. جوا تي ويو آ جا ڪم تي ويو آ گهر ڪونهي ڪو هاڻ تون وڃ شام جو ٽيم آ هو ايندو. اڇا وسايو ايندو يا خودو ايندو؟ ٻئي ايندا. ٻئي گڏ ته ڪڏهن مان نه ايندي ڏٺا. اڳي پوء ايندا ني پنهنجي گهر تئو مليندا مون تي. ڇو؟ اڙي چوانء ٿي وڃ هاڻي مون کي تپاء نه مون کي تنگ نه ڪر. مان ڏسو مسئلو اهو آ جو پاڙي وارن جا ڪجهه حق هوندا آهن. معنيٰ پاڙي ۾ پڇڻ کپي، ڀت ڀت سان گڏ آ بلڪل ڏسو ته ائين ملي پئي آ ته ڪا تڪليف ته ناهي، ڪا شيء کپي ته نه مان آڻي ڏيان توهان کي يا ڇا؟ ڇو جو ننڍي هوندي ڳوٺ ۾ جڏهن پاڻ ڇتي جي ماڙيء ۾ هوندا هئاسي ته اتي ڪم ڪار پوندا رهندا هئا گهر ۾ نه پوء ائين ٻار گهر جا ڪم ڪار ڪندا هئا. هاڻي وري پاڻ وڏا ٿي ويا آهيون ته وڏي هوندي به پڇڻ کپي ته بابا ڪائي شيء کپيو ته نه ڪائي شيء آڻي ڏيانو. ڪوئي به ناهي، دروازو بند ڪري ڇڏيان اندران. ڇا جي لاء دروازو بند ڪري چي مان ٿي چوان تون هاڻي ئي کس خامخواه جهيڙو گهر ۾ وجهائيندين. اڇا وسائي مان ڀؤ اٿو يا خودن مان؟ آهن ته ٻئي ڄٽ. ٻئي گهر جا ڀاتي هن نه، ڪيڏي مهل به ايندا ته چوندا ته تون ڏنڊي ڏوٽي پرايو ڇورو ڇو ويهاريو ٿي. ها پر مون کي وري وسائي کان وڌيڪ خودو غيرتي لڳندو ٿو. ٻئي غيرتي آهن، انهن جي عزت غيرت مان آهيان نه ظاهر آ. اڇا ٻنهي جي هڪڙي آ. باهه ڪا لڳئي هتي ڪو ڇا لڏاڻي جو ميلو لڳل هو ڇا هان يا شير شاهه جو ميلو لڳل هو تون آئين چڪر تي ڇا جو چڪر نڪر چوانء ٿي. وري اهو واهه سواء لهڻ آيو هو. اهو مسئلو اهو آ جو گهر گهر سان گڏ هجڻ جو هڪڙو اهو فائدو به آهي ته ائين سمجهو هڪڙو گهر آ رڳو وچان ڀت آ. ٿڪجي نه ٿو هان اهو ايڏو تغاريء جيڏو منهن کڻي اهو واهه ساء لهڻ ٿو اچي ٿڪجي نه ٿو. نه ڏسو نه اها ته هڪڙي همدرديء طور مان آيو آهيان توهان وٽ. ها نه کپي مان کي همدردي چوانء ٿي وڃ جان ڇڏ. ڳوٺ ۾ ته ائين نه هوندو هو پاڻ وٽ جيئن ته شهر ۾ آ. ڳوٺ جي ٻي ڳالهه هي اهي ابي جن توکي سڃاڻيندا آهن ننڍي ڪونڊي تنهنجي وڏن کي منهنجا وڏا توکي سڃاڻين نه اتي اهي شيون نه آهن هي شڪ ٿا ڪن شڪي آهن. هي ڪارو ڪڪڙ نئون وتو آ ڇا خدوء؟ اهو خدن جو ڪڪڙ آ. اڇا. ها. اهو نئون وتو ته ويڙهو ڪڪڙ ٿو لڳي باقاعده. خدو پاڻ به گهٽ ناهي پاڻ به وڏو ويڙهو آ. پاڻ ته ٻانگو ڪڪڙ آ بس. ها. تون پرواهه نه ڪر پريشان نه ٿي ٽينشن ۾ نه اچ جيڪڏهن ڪوئي اچي به ويو مان صندل هيٺان لڪي ويندم. ڇو تون صندل هيٺان لڪندين ها؟ ۽ لٺ کڻي ڪو وٺئي ته ڪتو ويٺو آ صندل هيٺان پوء اها عزت آ تنهنجي. هل ڀلا وڏي پيٽي پئي آ ان ۾ لڪي پوندم. وڏيء پيٽيء ۾ ائين ڏسي ته کوڙ ماڻهو ٻار مري ويا آهن، پيٽيء ۾ مري ويندا آهن. وڃ چوانء ٿي، جان ڇڏ منهنجي مان کي ڀؤ ٿو ٿئي. هي ڀلا تالو هڻي ويو آ ڪمري کي. مان هنيو اٿم تالو. ڇو؟ ڪمل ننڊ وٺي ٿي وڃي ته پئي آن ڇپري ۾ ڪمل ڪو اچي ٿو ڪو در کليو پيو آ ڪو ڇورو ٿو اچي ڪو ڇا اڳي به منهنجو سون کڄي ويو ڏٺي ته خود اهو نڪتو. اها ڳالهه آهي. هونء به در اندران بند ڪري ويهڻ کپي پر مردن کي اهو کپي ته عورت ذات کي اڪيلو گهر ۾ نه ڇڏين. هاڻي ٻئي ٻاهر هليا ويا آهن توکي اڪيلو ڇڏي آيا آهن هتي ويٺي ٿي ڪلام چوين اچ ميان خان ٻروچ. بابا مان چوانء ٿي وڃ هاڻي. ڇو؟ وڃ اسان جي گهر ۾ جهيڙو وجهرائيندين وڏو. ڪير وڙهندي؟ منهنجو پيء وڙهندو مان سان. پيء به اچڻ وارو آ ڇا؟ وسايو اچڻ وارو آ. وسايو پيء آ تنهنجو؟ باهه ڪا لڳئي وسايو پيء آ وسايو منهنجو مڙس آ ني. اڇا تنهنجو مڙس آ وسايي جو پيء ڪهڙو آ؟ مان ڏٺو ڇا اهو مري ويو مون کان اڳ ۾. تو کان اڳ ۾ مري ويو؟ ها. ڪنهن ماريس؟ خدا ماريس چوان ٿي اٿو اٿو ڪنهن ماريس ڪير آيو ڪير ويو مان ٿي چوان ته ڪو اچي نه خامخا. مان اٿان ٿو تون نه اٿجانء ڇو جو توکي اٿارڻ جي لاء گاڏيء مان جيڪ کڻي اچڻو. ها ها جيڪ کڻي اچڻو پوندو. چڱائي مار پڇڻ آيو مان ته ڪو حال احوال ڏيڻ ڪو ماڻهو پڇڻ اچي ٿو گهر مان ته هي جئي نٿي ڳالهه کي فضيلت بيگم پاڻي ته پيان نه ڀلا. پاڻي به نٿي پڇي. پيء پاڻي، وڃ هاڻي جلدي وڃو، وڃو، ڪاهي وڃان يا ڪنهن واهي تي پاڻي پياريان. ڪوئي به اچي ته پڇجان پاڻي پيئڻ آيو هو هتي. هرو ڀرو ته ناراض ٿي ٿئي تون ته فضلت بيگم. نڀاڳو جاتي ڏسي گڏهن جو حوض اتي بيهي رهي ٻوٿ وجهي ته پاڻي ٿو پيئان. هونء شام جو ٽائيم هيو چانهه ٿي وڃي ها ته ڀلو. او هي هٿ ٿي ٻڌائين، هي هٿ ٿي ٻڌائين، مان سان ويل نه ڪر اهو. هو ايڏا ڇرڪي آهن مون کي پوء مارين ٿا ڪٽن ٿا گهر جو سڄو ئي ارڪو ترڪو چٽ ٿي ٿو وڃي اسان جو هن جي ڪري نڀاڳي جي ڪري ابي جن جي ڳوٺ جو آ ڇا ته منهنجو بچپن جو ننڍپڻ گذريو ڳوٺ ۾ وري پرڻجي وئي آن ته تون اچين نه ني منهنجي در تي غيرت ڪر ني ڪو حياء ڪر ني. ڀلا ٻاهريون در ڏنيون وڃان ٻاهرئون. مان چوان ٿي تئو به کڻيون پاڻ تي مليون وڃون ها. ڪهڙي مائي آ چڱائي ته ڪجي ئي. چڱائي ڪرڻ آيو آ.